مئے برات، مئے سنگت، قاضی صاحب ءِ دوستیں مردم، قاضی صاحب وقتی کہ کراچی ءَ اتکا، الم ءَ احمد اقبال صاحب ءَ ما رابطہ کتا۔ مئے سنگت، مئے برات، مئے احمد اقبال صاحب ءَ دستبندی کناں کہ اسٹیج ءِ سرا بئے، قاضی صاحب ءِ حوالے ءَ وتی خیالاتانی اظہار ءَ بکن۔ احمد صاحب ءَ باز نزدیک ءَ چہ قاضی صاحب دیستا و قاضی صاحب ءَ بھی احمد اقبال صاحب باز دوست بوتا۔ منتوار آں، نور صاحب تئی باز باز۔ دیوان ءَ نشتگیں درا مہماناں ما وشات کناں۔ قاضی صاحب ءِ بابت ءَ بازیں سنگتاں گپ جت، کسے ءَ وتی نوشتگ وانت، کسے ءَ اردو ءِ تہا قاضی صاحب ءِ بابت ءَ وتی ہیال و لیکہ درشان کتگ۔ قاضی صاحب پسنی ءِ مردمے اور چاندی نا وقت ءَ چہ ما آئی ءِ گوما خاندانی یک دومی ءِ نزدیکی باز ہست ات۔ بلے بنیادی طور ءَ آئی ءِ جو طبیعت ءَ، آ یک فقیری طبیعت ءَ، ما مارت آئی ءَ۔ گپ چو باز آں، واقعات باز آں، قاضی صاحب ءِ شعرانی سرا گپ کنوک من ءَ چہ شریں سنگت ادا موجود آں، اسحاق خاموش ایں یا دگہ وحید نور صاحب وت ایں۔ ما صرف قاضی صاحب ءِ دو گپ کنگ لوٹاں کہ آئی ءَ شما بگندے کہ آ مردم ءِ توکا انکساری ءِ یا وتارا یک توانگرے یا توانائی سرپد نہ بوتا، آئی تہا انکساری چے بوتا، آئی ءَ ما دو درور گوشاں جو منی گوما گوستگ۔ آئی ءِ گپ چوشیں کہ یک روچے قاضی صاحب ءِ گسا پسنی ءَ یک ہینڈ گرینیڈے، بمبے تراکے بوتا۔ منا صبح حال رست کہ قاضی صاحب ءِ گوما اے واقعہ بوتا پسنی ءَ۔ ما واب ءَ چہ پاد اتکگاں۔ ما وش نیوز ٹیلی ویژن ءِ سرا ہمے سجیں خبراناں دیما آرگ ءَ کہ قاضی صاحب ءِ گسا بم تراک بوتا، اے باز مئی محسن ءِ، مئی شاعر ءِ، مئی ادیب ءِ، مئی راہشون ءِ، مئی مستر ءِ، اے باز مزنیں ظلمے، اے سک مزنیں زیادتی یے۔ تو ہمے گپانی گوما ڈاکٹر مالک صاحب ءِ ہما وقت ءَ حکومت ءَ، ڈاکٹر صاحب ءِ بھی بیان ات، دگہ ہما مئی سنگت جو کہ بلوچ جنز ءِ آزادی ءِ دیما بروکاں، ہمایانی بھی ٹکٹ زائگ شروع بوت، آیانی بھی گپ شروع بوت۔ ما قاضی صاحب ءَ ٹیلیفون کتگ، او قاضی صاحب، تو چون ئے، تو وش ئے، جوڑ ئے؟ منا گوشی، احمد، تو بلائیں مردمے ئے، تو سک مزنیں مردمے ئے۔ تئی گوما مئے بلوچ کلچر ڈے ءِ سرا ما ہر وقت ءَ اڑ کڑ کتگ، بلے مرچی منی سرا قضا ءَ کپتا، تو من ٹیلیفون کنگ ءَ ئے، ما سوبگین ءَ وش ٹی وی ءَ چارگ ءَ آں، من انچو سما کپگ ءَ ایں، ما بے وارث، بے مردم نہ آں۔ بلے تو منا فون بھی کتا، گو قاضی صاحب، گپ اشیں کہ منی واسطہ تو سک بلائیں مردمے۔ تو اگر وتی کوش بھی منا بجتے، اڑ کڑے تو گپ نے، تو وتی کوش بھی منا بجتے، ما تی کوش زرتگا، بگلا کتگا، وتی بیٹکا سمبائینتگا، کسی جست کتگا، اے کئی کوشے؟ گوشے قاضی ءَ منے کوش جتا، ما سمبائینتگا۔ انور صاحب خان بھی ہما وقت نندوک بوتا مانگو، تو آئی ءَ گوں وتی سیاد ءَ گوں من گپ جت۔ انور صاحب خان ءَ دات فون ءَ، حال احوال بو۔ من گوشی، ما کراچی ءَ کایاں، گورا ترا احمد گنداں۔ من گو شر۔ کراچی ءَ ما قاضی صاحب ءِ واسطہ یک دیوانے ایر کو، دگہ سنگت، شاعر وغیرہ درا اتکاں۔ شما باور کریں، منی گوما زندگی ءَ یا شما درستانی گوما بازیں مردم کایاں، شمارا پد دیاں، شمارا ٹکی دیاں، شمارا جو ہستے رومالے دیاں، شمارا پل دیاں۔ بلے قاضی صاحب منی گسا اتکا، قاضی صاحب ءَ یک پلے گوں گملے ءَ گونے۔ پل کو گملے گونے۔ من گوشی بیا اشی کشیں۔ گڑا ما قاضی صاحب ہما گملہ مانگو زمین سرا وتی گسا مسلم آباد ءَ ہمانگو کشتہ۔ قاضی صاحب پچ کمبر، آئی گوں منی گپ و حال ہستا، روگ آیگ ہستا۔ کمبر شہید بی، قاضی صاحب نے گوں گپ کر، سک ملورے، سک درد توکے، سک دگہ وڑے۔ من گوشی منی کمبر شو احمد، منی کمبر شو۔ او قاضی صاحب آئیا مزنیں وتی نام کتا، ملک سرا دنیا دیما شہید بوتا۔ تو آئی چہ رند قاضی صاحب ہرچی شاعری ہیں یا ہرچ ملاقات منی گوما بوتا، آئی توکا گیشتر درد منا محسوس بوتا۔ پدا منا گوشی یک روچے منی کرا اتکگا ملاقات ءَ، منا گوشی احمد، من گو قاضی صاحب، ما بھی کمو باز شعر گوشاں، تو منی شعران بچائے، برابر ہے، برابر نہ۔ تو منا گوشی تو جہد بکن، انگا دیما روے۔ منا مایوس نہ کتگی، یقیناً منا مایوس نہ کتگی، گڑا کسی بھی مایوس نہ کتگی۔ تو اے مزنیں شاعر، اے مئی مردم ادا میر تقی میر، مرزا غالب یا دگہ انچی بلائیں بلائیں نام گرگے ہیں۔ اگر آئینی شعر ہم بچارے تو منا قاضی شعر انچو اسحاق خاموش صاحب یک ماسٹر پیس وانت شمی دیما، منا چوشیں شاعری دگرانی گندگا نہ۔ انچو بلوچ گوشا کہ تا زندگا وس کنا، مرتا گڑا بس کنا۔ بلے منا سما کپی کہ قاضی صاحب چہ مارا چہ شتا، بلے آئی شاعری، آئی گپ، آئی حبر، جو ہرچی مئی دیما سوتانی صورت ہستا یا کتابانی صورت ہستا، تو آ ہمیشہ جاری بہ۔ اور آئی ہما جو شاعری سرا اگر ریسرچ بہ بی، انچو اسحاق خاموش ءَ آئی سرا گپ کو سرا ریسرچ بہ بی، آئی سرا انگا وانگ بہ بی، آئی وانینگ بہ بی، تو منا یقین ہے کہ ایشی سرا بازیں پی ایچ ڈی در کئے۔ جو قاضی علم تا، آ یک صرف شاعری علم نہ تا، یک شاعری گپ نہ کنگے، آ سماج ہما کردار ادا کنگے، ہبر کنگے کہ آ ظلم، زیادتی، ناانصافی، سرزمین گوما جبر، آ درا ہما وقت ہوار بیاں تو قاضی مبارک اور قاضی مبارک کے شعر کا ہے۔ تو باز منت وارا، میں دوستا ہے کہ شما ہمارا وقت دات، باز منت وارا۔